جيڪو رڪارڊ ٿيندو توهان پاڻ ۾ هٿ هٿ ۾ هن کي هٿ ائين ڏينديس، هيڏو ائين هٿ وجهنديس، هيڏو ايندو مان ڪيو ڪيان توهان کي جيڪو آهي ادا گانو هلائي ڪيو ٿا هلو اوئي ڪٽ ڪٽ ڪر ڇا آهي رڪارڊنگ ڪري ٿو هيڏو پري ته ٿي هيڏو ڇا جي ماما رڪارڊنگ ماما مان ٺل جو آهيان هتي جيڪا آباد ۾ نئون آيو آهيان ٽرڪنڊو تي وڃڻو آهي ڪاٿي آهي ٽرڪنڊو. اڙي بابا هتي ته رڪارڊنگ ٿا ڪيون ٽرڪنڊو هتي ڪڏهن آيو. ٻڌاء نه ماما ناراض ڇو ٿو ٿين مسافر آهيان يار مان ڀلجي ويو آهيان ته ٻڌاء نه. هي ته هي ويندي نه هي روڊ تي وڃي سامهون وڃي ڪري شڪارپور ناڪو تي سڌو تڪيندي سامهون ٽرڪنڊو ٿي هل مهرباني مهرباني. اچو اچو چريا چريا آيا آهن هل گانو هلاء. گانو هلاء ٿورو آواز ڏي ته لپسنگ ته ڪيون نه اسان. هل ڪيو. ماما تون چئين ٿو ماما شڪارپور وڃون ته مانکي جيڪا آباد ۾ ٽڪنڊي تي وڃڻو آ. اڙي شڪارپور نه نه چيومانء شڪارپور ناڪو چيومانء شڪارپور ناڪي کان سڌو هيئن ڪري تڪيندي سامهون ٽڪنڊو ٿي. شڪارپور ناڪو ناڪو اهو جيڪا آباد ۾ آ. ائين چئو نه مان وري چيو شڪارپور نه شڪارپور ناڪي هل بابا هل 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 ڊسٽرب نه ڪر هلو بسم الله بسم الله جان ڇڏايو ڪيو. ماما اڙي او ڍور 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 هيڏي ناچ 2 منٽ ڍور. ماما ناراض ڇو ٿو ٿئين مون سان. اڙي پئسا ڀريون ٿا پئسا وٺي ٿي. اڙي توکي ڳالهه سمجهه ۾ نٿي اچي ڇا. هيڏي ڳالهه ته ٻڌ مڇون ٿلها ٽنڊڻ جهڙي مهل مانجي گاني جا اڃا ٻه اسٽاپ نٿا هلن تون مڇان نور واريون کنيون بيٺو آن. ماما شڪارپور ناڪي کان پوء ڪاڏي وڃان. اڙي ناڪي جا سڪا ته بيهندي سامهون ٽرڪنڊو ٿي ڏسندي سامهون ٽرڪنڊو ٿي گهمندو وڃ. ها ها ٺيڪ آ ماما ٺيڪ آ. گوگلا ٺيڪ آ. هل هل دا بسم الله ڪر هل هل ڪر خدا جي ڪا دعا دي دي. اڙي چپ ڪر ڪنو ڪي جان ڇڏا. حاضر سر حاضر سر حاضر حاضر حاضر. هل بند ڪر جان ڇڏا. ها ها ماما يار توکي ڇا ڇا مسئلو آ تنهنجو. ماما اتي ٽرڪنڊي تي وڃان اتي پوء ان جو رمضان ٻرڙو ناهي درزي. ان جو دڪان اتي آهي نه؟ اڙي مان کي ڪهڙي خبر ته هن ڀاڳ جو ته دڪان آهي يا ناهي. مان انهي مان کي چيو نه ماما ٽڪنڊي تي ايندي اتي منهنجي دڪان تي هلان. پر ان کي فون ڪري پڇ نه ڪاٿي اٿس دڪان ڪاٿي وڃي. موبائل ناهي نه مان ائين آيم نه ماما. جهڙو تون لوگهو تهڙو اهو لوگهو ۽ لوگهو لوگهي کي ڳولي لهي وڃ جان ڇڏ سائين. وڃ مئا. هل بابا همت ڪر. الائي ڪاڏو اچي ٿو ڇا همت ڪيون. دير ٿي ٿئي مان گاڏي نه ملندي فلحال نه ٿيندو جان ڇڏ همت ڪرائي هل. ها واه ها گول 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 ٿورو گول. ماما اڙي اسان کي ڇو ذليل ڪيو ٿي هتي. ماما دڪان اتي کليل هوندس. اڙي کليل هوندس کليل هوندس اڃا گانو هلي مس تو اڃا هٿ هتي رکان ٿو ته ماما ماما. هل هل جان ڇڏ هل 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 ڪيو ڪر ڪيو پراڻي تصويرون ڪڍ هل ڪيو هل ها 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 ڦر ڦر ماما ڦٽڻ تو ڦٽڻ تو ڦٽڻ تو ڪاڏي هت ميو آهي هلو نه پيڪ اپ هلو پيڪ اپ نه ڪهڙي رڪارڊنگ هلو هلو پري ٿيو. هيڏي ڊائريڪٽر مان ڪاڏي وڃان. مان به ڪاڏي وڃان. الائي الله. ڏي وڃ نالي الله جي تي ادا. امڙ ڏئي وڃ نالي الله جي تي. الائي الله. الائي الله. خير ته آهي ڀا فقير. بک لڳي آ ڀا وڏا صاحب ڏي ڪو الله جي نالي تي ڪو ماني ٻاني پئي آ ڪونه. کڻي گهٽ آهو پن ٿا وتو ٿا رڳو ماني ڪرايي جي ڪڍائو. ناهي بابا ماني اسان وٽ ناهي چريا بس ماني بس شهر ۾ اسان پاڻ رهون ٿا مهنگائي الائي ڪاٿي پڳي آ بس ٺڪ ٺڪيا لئي الا. پوء وڙهين ڇو ٿو وڏا ماني گراء گهريو آ ڀاء وڙهين ڇو ٿو. واهه رنگي تنهنجا رنگ پوليشن ڏسي ته لڳي وڏو امير ٿو شايد ماني تيار نه هوندس گهر ۾ نوڪر ٻوڪر نه هوندس ڇٽي تي ويا هوندس. پئسا ئي روڪ گهرانس. الائي الا صاحب اڏا. وري ڇا آهي فقير ڇا مسئلو ڇا آهي وري. ابا ماني جيڪڏهن تيار ناهي ها. ته روڪ ئي ڏيئي ڇڏيو ابا اڳنا هوٽل تو ٻه مانيون 50 جي دال وٺي کائيندو مڙئي پيٽ بکيو آ بابا. قرضائي آن تنهنجو يا مان وٽ ئي ته اوڌارا رکي وئين تون. سائين هاڻي الله جو نالو کڻي آيو آهيان در تي بابا هاڻي ڏس ماشاءالله ماشاءالله. سائين مان وٽ پئسا به ڪونهن هرگهرو ڳچي ۾ نه پئو منجهند جو ٽيم آ اندر سمهان اي سي ۾ مس ٿو وري ٺڪ ٺڪ. وري اي سي ۾ سمهان مس ته وري ٽڪ ٽڪ. سڄي گهٽي اٿو، ملڪ اٿو، منهنجو در اچي تاڙيو اٿو ڇا؟ ماني به ڪونه اٿس، پئسا به ڪونه اٿس. وري اٿايان هن کي مان اي سي مون ٿو ننڊ ڦٽايانس ٿو. هاڻي ڇا گهرانس؟ ها ڀوتار الله الله او ڀوتار. هاڻي ڇا آهي؟ ابا ماني به ڪونه ٿي، پئسا به ڪونه ٿي. ها ناهن. هڪڙو وڳڙو ڏي ڪو سٺڙو پائيندم دعا ڪندومانء گرمي جي حساب سان ٿڌڙو ڪو ليلم جو کڻي آ ڀوتار مولا گنج ڏيندئي. نه ته مان کي ٻڌايو تون مان کي معنيٰ اڪيلو تون فقير لڳين ٿو يا تنهنجو خاندان ۾ سڄا پندا آهن. سائين هاڻي ظاهر ڳالهه آ خانداني فقير هون ڪو اڪيلو فقير مان ڪو ڀلا شوق ڪو ٿيو آهيان. سائين نه مان وٽ ماني آ نه مان وٽ روڪ رقم آ نه مان وٽ پراڻا ڪپڙا ئي آهن ته توکي ڏيان. اتار. هاڻي ڇا آهي؟ اصل ڳالهه اها آهي نه تو وٽ ماني به ڪونهي. ناهي. پئسا به ڪونه ٿي. ناهي. ڪپڙا به ڪونه ٿي. ناهي. ته پوء هتي رهڻ جو تنهنجو فائدو ڪهڙو؟ تون ته مان کان ئي وڌيڪ يتيم آهين. وٺ لٺ ته اچ ته هلي ٻئي گڏجي پنون ٿا. آ. آ اچ مان هٿ رک ڪلهي تي. ڏيڙ بندا. اڇا اڇا پندا پناگڙون اسان. ڀائي ڇا آهي بي؟ پناگڙون اسان. پناگڙون اسان. پوء وڙهين ڇو ٿو؟ وڙهين ڇو ٿو؟ پوء پن نه جڏهن ڪا شيء ڪونه ٿي ته پوء مان سان گڏجي هلي پن نه. هل هاڻي هل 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 هل. رول بس وتو ئي ته در کڙڪائيندو وت فقير ني نڀاڳ ڪنهن جاء جو. ادا السلام عليڪم. اڙي در محمد وعليڪم سلام. خير آ ڀاء ٻيو خير آ خوش دعا آهي دعا آهي دعا آهي. ڇا ڳالهه آهي ڀلا اهو فقير کي ڇا تي ٽهڪو مچايو هئي. يار مسئلو يار هيڏي تون سلجهيل لڳين ٿو اسان جي پاڙي جو آهين. جي جي. ڏينهن ۾ 20 دفعا چنڊو اچي در کڙڪائي ٿو ڪنهن مهل چئي ٿو پئسا ڏيو ڪنهن مهل چئي ٿو ماني ڪنهن مهل چئي ٿو ڪپڙا. بس مان چيو هاڻي ٻيو ڪجهه ڪونهي باقي موچڙا اٿي. پوء هيا مانس ٻه ٽي هاڻي وڃي ٿو اوء اوء ڏسي ٿو اوء ڪتن به وتو اٿس نڀاڳي من پٽنس ڄنگهه پٽنس نڀاڳي جي. اي يار هي ته 500 روپيه لاء مان آيو آهيان فقير سان ته وڙهيو آهي مان سان الائي ڇا تعدي ڪندو ڪيئن ڪيان. ڇا ٿو دبرين؟ ادا مان آيو هيم يار 500 روپيا مان کي کپندا هيا مان کي 500 اڌار ڏي مان کي ضرورت ۾ آهن. توکي به اڌارا کپن؟ جي ها ادا. ها مهرباني ڪري يار. اچ پيٽي ۾ پيا آهن ڪڍي ڏيان اچ. مهرباني. تون ته ڀاء هاڻي مان سان ته پنهنجو نه. جي جي. تون ته هاڻي ٻارن جو مالڪ آهين نه. ڀاء آهيون بابا. اچ توکي اندرون ڪڍي ڏيان 500. مهرباني سائين مهرباني. گهڻا ڏي؟